السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفی والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إنما أموالكم وأولادكم فتنة ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکت واسطے
لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء سید الانبیاء آقائے دو جہاں پیغمبر آخر الزمان احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے روزہ اقدس و اطہر و منور تے سامعین و سامعات حضرات و حاضرین گزشتہ خطبہ جمعہ دے اندر والدین دیاں ذمہ داریاں جو اولاد دے نے اس عنوان مقدسہ دے متعلق کچھ میں اصول بیان کیتے سن کہ اولاد نو ہر حال اندر شرک تو بیدار رکھنا نبی پاک علیہ السلام دی حدیث مبارک ہے آپ نے فرمایا اللہ پاک جدو بیٹی یا بیٹا عطا فرمائے تو جدو بچہ بولن دی کوشش کرے تو سب تو پہلے لا الہ الا اللہ دی بولی اس بچے نو سکھلاؤ کیونکہ حضرت انسان جدو پیدا ہوندہ ہے او دے کان اندر اذان دیتے جاندی ہے اور کان اندر سب تو پہلے آواز یہ ہوئی پہندی ہے اللہ اکبر اللہ اکبر جس دا معنی یہ وے کہ آن والے مہمانوں آغا کیتا جا رہے ہیں کہ دنیا اندر کوئی بڑا نہیں اللہ دی ذات بڑی ہے رب بنا اپنے دل اندر خوف کسے مخلوق دا نہیں خالق دا رکھنا اور ایک ہوئی معنی نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ دا مفہوم بھی یہ کہ جس طرح پیدا ہوندیاں بچے دے کان وچ پہلی آواز اللہ اکبر آئیے اسی طرح بچہ بولن لگے تے او دی زبان تو سب تو پہلے اگر اعلان ہوئے تے معبود حقیقی دا ہوئے کہ لا الہ الا اللہ بچے نو سکھلایا جائے سمجھایا جائے ادا معنی مفہوم ترجمہ انہوں سمجھایا جائے مگر بد نصیبی نے کہ ساڑھے بچے تو بچے رہے نوجوان ہون یا بڑھاپے اندر ہون عورتاں اور مرد حضرات کثیر تعداد اندر ایسے نے کہ جنہوں کلمہ صحیح طریقے نال پڑھنے نہیں آتا کدے زبر دی غلطی ہے کدے زیر دی غلطی ہے کدے ادائیگی دی غلطی ہے تے جے کوشش کر کے کسی نے کلمہ اپنی زبان تے چاڑی لیا نا انہوں کلمے دا ترجمہ ہی نہیں آتا معنی دا پتہ نہیں کہ میں اپنی زبان تو کی کہہ رہے ہیں
اللہ کو دعا ہے کہ رب ذوالجلال والاکرام سانو اے اہم کلمات نو صحیح طرح سمجھن دی سیکھن دی اللہ توفیق نصیب فرمائے۔ آپ نے فرمایا سب تو پہلے بچے دی زبان تے لا الہ الا اللہ دا ورد جاری کرو، اور والدین دا حق اور ذمہ داری، جس طرح کہ میں گزشتہ خطبہ جمعہ دے اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا ایک قول بیان کیتا سی۔ ایک بندے دی شکایت تے آپ نے فرمایا سی کہ والد اتے سب تو پہلا حق باپ دا اے وے کہ اپنی بیوی دا انتخاب بہتر کرے۔ جس درسگاہ اندر ادارے اندر بچے نے سب تو پہلے تربیت پانی ہے وہ ماں دین والی ہوئے، دنیا دار نہ ہوئے، دین دی خود بھی پابند ہوئے، اور جڑی خود پابند ہوئے گی اپنی اولاد نو بھی دین دا پابند بنائے گی۔ جس ماں نے آپ نماز نہیں پڑھنی اولاد نو نماز دا حکم کیویں دے گی؟ جنہیں آپ صبح اٹھ کے قرآن نہیں پڑھنا اولاد نو کیویں قرآن دی تعلیم دے گی؟ جنہیں آپ صبح اٹھ کے ذکر و اذکار نہیں کرنے اولاد نو ذکر و اذکار کیویں سکھلائے گی؟ تو لہذا والد اتے سب تو پہلا حق کے وے کہ اپنی بیوی اپنی رفیقہ حیات دین والی لے آئے تاکہ اولاد دی تربیت دین دے مطابق ہو سکے۔ اور دوسرا حق نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جدوں عقد ہو جائے نکاح ہو جائے نا تے پھر اولاد منگنی ہے تے رب کولوں منگنی ہے۔ رب دا در چھڈ کے کسے کولوں اولاد نہیں منگنی۔ ابراہیم علیہ السلام نو اللہ پاک نے 90 سال دی عمر تک اولاد نہیں دیتی تے رب دے نبی رب دی رحمت و نا امید نہیں ہوئے، اور دعا دے کلمات بڑے پیارے نے، آندے نے ربی حبلی من الصالحین، میرے رب مینوں اولاد دیں تے نیک دیں۔ پتہ اے بھی لگا کہ جدو اولاد منگنی ہے تے اولاد نیک منگنی ہے، فرما بردار منگنی ہے۔ جدو اسی اے کہاں گے کہ ربا اے فلانا جانور اے پاک اے پلیت تو انہاں نو اینی نہیں اولاد دیتی ہے تے میں تے اشرف المخلوقات وچوں ہاں مینوں بھی اولاد دے۔ جدو ساڈی نسبت انہاں والوں جائے گی نا انہاں نو انہیں دیتے نے فلاں جانور نو، پھر ساڈے گھر وچ نیک اولاد نہیں ساڈے گھر اندر جانور پیدا ہون گے، بظاہر انسان ہون گے ویکھن اندر مگر حرکات و سکنات درندیاں جیسیاں ہون گیاں۔ تو لہذا والدین دا حق کے اولاد منگن تے رب کلو منگن تے جدو منگن تے نیک منگن۔ حضرت زکریا علیہ السلام نے بھی رب کے ایک ہوئی التجا کی تھی، آپ فرماندے نے ربی حبلی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء۔ حضرت زکریہ علیہ السلام نے بھی اولاد منگی تے رب کلوں پتہ لگا اولاد دین والی ذات صرف اللہ دیے، اللہ بنا مخلوق وچوں نہ جنات اولاد دے سکدے نے، نہ رب دے ولی اولاد دے سکدے نے، کسے خانقاہ تو اولاد نہیں جے مل دے، کسے دربار تے مزار وچوں اولاد نہیں جے مل دے، اولاد عطا کرن والی ذات رب
रब दिए फिर रब कोलों ही मंगनी है। फिर अगला उसूल याद रखना है कि जदों अल्लाह कोलों नेक औलाद मंगनी है फिर रब दी हर अमल दे उत्ते रजा मंदी दा इजहार करना है, यानी नाराज नहीं होना है। मेरा मतलब ये वे कि जे रब कोलों औलाद मंगना हक है, अगे मर्जियां मेरे रब दियां ने, तकसीमां ओदियां ने, ओदी तकसीम ते राजी रहना है। रब तियां देवे ते फिर भी राजी रहना है, पुत्र देवे ते फिर भी राजी रहना है, ते जे रब कुछ भी ना देवे ते फिर भी ओदी तकसीम दे उत्ते राजी रहना। ये नहीं आखना रब ने बेटियां दित्तियां ने ते पारशाह मेरे वाली कर दिता सारी रहमत, ये सारियां मेरे घर ही आउणियां सन। सोनिया ये औलाद बेटियां देवे बेटे देवे ये तकसीमां किदियां ने, ये मेरे अल्लाह दियां मर्जियां ने। कुरान अंदर वाक़ियात मौजूद ने सबक लई। हज़रत शुएब अलैहिस्सलाम नू अल्लाह पाक ने धीयां दित्तियां ने, पुत्र दिता, ते रब ने यकूब नबी नू पुत्र दिते ने, धी दिती, ते रब ने एक नबी नू धीयां भी दित्तियां ने, पुत्र भी दिते ने। इस नबी का नाम अयूब अलैहिस्सलाम है, ते रब ने दे के फिर लिल लईयां ने। नबी रब दी रदा ते राजी रहे ने कि नाराज रहे ने? राजी रहे। इस वास्ते मंगना साडा हक है कि रब दी रहमत तो ना उम्मीद नहीं होना। औलाद मंगनी है तो रब कोलों मंगनी है, अगों ओ देवे ना देवे मर्जी ओदी है। अगर ओ देवे बेटियां देवे बेटे देवे फिर भी तकसीमां मेरे अल्लाह दियां ने, हर हाल में उहदे ते राजी रहना। अगला मसला रब धी दे दे पुत्र दे दे, ये बारे मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया रब बेटा दे देवे ना ते ओदा नाम पहले दिन भी रखिया जा सकता है, धी देवे ते फिर भी रखिया। हदीस अंदर मौजूद है सहाबियात और असहाबे रसूल जिदों अल्लाह धी पुत्र देंदा ना, कोई खुशी का मौका हुंदा, अपने बच्चों नूं मेरे आका अलैहिस्सलाम को लैके आउंदे ते मेरे नबी अपनी गोद विच पा के ते खजूर नूं अपने मुँह विच चबांदे, बरीक करते। बाज़ दफ़ा मेरे आका अलैहिस्सलाम अपना लआबे दहन बच्चे दे मुँह विच पांदे, जिन्हों अज दे लफ्ज़ां विच गुड़ती आने। ए गुड़ती जिहड़ी है ना, ये कोई रस्म नहीं, ये नबी पाक अलैहिस्सलाम दी सुन्नत है। ते गुड़ती देन वास्ते इंतखाब किसी नेक बंदे का करना चाहिए। ये नहीं बेनमाज चाचा मामा दादा नाना, दीन तो ना वाकफ है, ना पाकी का पता ना पलीती का पता, ठीक है ये ना रिश्ता बड़ा करीब है, लो जी फलाना बंदा आके गुड़ती देगा, नहीं। गुड़ती का भी असर होता है। इस वास्ते मेरे नबी ने फरमाया कि ये गुड़ती दियो मगर दिलवाओ नेक आदमी करो, ਇਹਦਾ असर होता है। और मेरे आका अलैहिस्सलाम गुड़ती दिया कर दे। फिर मेरे आका ने हदीस पाक अंदर मौजूद है कि पहले दिन भी बच्चों के नाम रखे ने, नाम पहले दिन रख लो फिर भी जायद है, दूसरे दिन तीसरे दिन चौथे दिन पंजवें दिन छेवें दिन हत्ता के 7वें दिन तक भी इजाजत है। कई मैं बंदे वेखे ने रब धी देवे पुत्र देवे ना, उन्हें नाम ही नहीं रखे होंगे, कई कई साल लंघ जाते हैं। ये जी पुत्र चलन फिरन लग पे, इहदा नाम क्यों नहीं रखिया? ये साडे पीरा नहीं दिता हले, ना पीर देणगे ते फिर रखना। ते जेड़ा पीरां दा पीर है मुर्शद आदम है, उस पैगंबर दा फरमान छड्ड के उस नबी की बेअदबी होंदी है तो माद अल्लाह हो जाए। तेरा पीर जिदा लड़ फड़िया यदी तो तौहीन बेअदबी बर्दाश्त नहीं करता। 7वें दिन भी बच्चे का नाम रख सकते हो। 7वें दिन के मुतलका मेरे आका अलैहिस्सलाम दी हदीस रा तवज्जो ना समात फरमाना। अज का मौजू नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया 7 दिन का जदों बच्चा हो जाए एदा नाम नहीं अगर रखिया तो नाम रखो, पर नाम चंगा रखना। मौलवी जी नाम दसिया जे बेटी का की रखना,
पुत्र होया, रब ने पुत्र दिता, ना की रखना? मर्ज कीता सी, साडे दिते नाम रखदा ही कोई नहीं। अपनी मर्जी ना रखणगे, क्यों जी? नाम इहो जिहा रखना है कि जेड़ा पहले किसी ने ना रखिया हो। 2023 मॉडल आया तो इहदा नाम भी 2023 मॉडल में ही होना चाहिए। नवा नाम रखना जेड़ा कदी किसी ना रखिया हो। मैनू याद आए साड़ी जमात दे माया नाज खतीब शेरे पंजाब मौलाना मंजूर अहमद हाफिज़हुल्लाह, अल्लाह उन्हां दे इल्म अमल अंदर बरकत और रहमत दा नज़ूल फरमाए। फरमाते ने मैनू एक बंदे ने आख्या, मौलवी जी ना दसो जड़ा कुरान विच होवे। आंदे ने मैं क्या ना पुत्र दा ज़करिया रख लै। उन्हें आख्या जी ये तो बाबे वाला नाम है। याहिया रख लै, ये भी जवाना वाला नाम है। यूसुफ रख, ये भी जवाना वाला नाम है। उन्हें आख्या इसहाक रख, यकूब रख। वो छड्डो जी, ये तो नाम ठीक है नबियां दे ने, पर ये तो पुराने नाम ने। मैं वो नाम रखना कि जेड़ा कुरान तो बाहर भी ना होवे ते किसी ने रखिया भी। मौलाना फरमान लगे फिर इबलीस रख लै। ये नाम ना किसे रखे ते कुरान तो बाहर विच भी नहीं, कुरान दे विच फिर इबलीस रख लै। तो लिहाजा इस किस्म के कौमे बनी इसराइल दे सवाल नहीं करने चाहिए। कुरान अंदर जो नाम ने अंबिया अलैहिमुस्सलाम दे, उन्हां दे नामां ते अपने बच्चों के नाम रखो। सहाबा ने उन्हां दे नाम ते अपने नाम बच्चों के रखो। औलिया रहमान ने उन्हां दे बच्चों के नामां ते या उन्हां दे नामां दे उत्ते अपने नाम रखो। बच्ची अल्लाह ने अता कीती अज़वाज मुतहरात बिनाते रसूल और सहाबियात दे प्यारे प्यारे नाम वेख के उन्हां विचों कोई नाम रख लिया जाए। कोई ऐसा नाम ना रखो कि जेड़ा नाम आप रख लो। कई मैं बंदे वेखे ने, ये जेड़ा नाम तुसी दिता सी ना घरदियां नूं पसंद नहीं आया ते असीं आ फलाम नाम रखिया ते इहदा माना की है? ना आप रखिया दा माना मौलवी दसेगा। हालांकि पहले होना चाहिए कि जेड़ा नाम रखन लगे इस्लामी नाम है। नंबर 2 ये माने का इलम होना चाहिए, एदा माना की। लिहाजा मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया 7वें दिन अपने बेटी या बेटा होया ओदा नाम रखो। आपने फरमाया दूसरा अमल 7वें दिन करने वाला, आपने फरमाया दी झंड लवाओ, सिर दे वाल उतारो। जिन्ने सर दे वाल उतरे ने ओदे बराबर चांदी अल्लाह दे रस्ते विच सदका कर दिओ। और 3 मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया नंबर 3 आपने फरमाया बेटा ते एदा खतना भी करो। खतना भी एदा करना चाहिए। और अगे आपने फरमाया नंबर 4 बेटी है ते ओदी तरफों एक जान, और अगर बेटा दे ओदी तरफों 2 जाना अल्लाह दे रस्ते विच ज़िबा कीतियां जान। इत्थे भी एक मसला मैं आगाह कर दिया। बाद लोग होंदे ने आंदे ने जी अल्लाह ने धी पुत्र दिता सी तो हालात मौलवी जी ठीक नहीं सन, हालात बड़े टैट सन, हाथ तंग सी। हुण रब ने खुशहाली दे दी है ते पुत्र ने 3 उन्हां दे भी नां रखने ने, धियां ने को 2-4 उन्हां दे भी नां रखने, हकीका करना, पुत्रां दा भी हकीका करना। ते पता किया हालात मेरे ठीक नहीं सन ते बाबे होरां दे भी ठीक नहीं सन, उन्हां मेरा भी हकीका नहीं किया। ते ससुराल वाले को पुछया ते मेरी बीवी का हकीका भी उन्हां कोई नहीं किया। हुण हल की कढ़िया? ये 6-7 जमा हो गए ने। हुण असीं किते बच्चा ज़िबा कर लीए, गाय ज़िबा कर लीए, वड्डा जानवर ज़िबा कर लीए ताकि विच 7 नाम आ जान। जे 10 ने तो ऊँट ज़िबा कर लेने ताकि विच 10 आ जान। ये मसला याद रखना। व मा ताकुमुर रसूल फखुज़ूहु व मा नहाकुम अन्हु फंताहु। मेरा नबी जिथे रोकदा उत्थे रुक जाओ, जिथे मेरा नबी चलन का हुक्म दिंदा उस बात उत्ते अमल करने की कोशिश करो। ना दीन नूं बढ़ाने की इजाजत है, ना किसी नूं घटाने की इजाजत है। आपने फरमाया बेटी होवे ते 1 जान ज़िबा करनी है, ते बेटा होवे ते 2 जाना ज़िबा करनियां ने। हुण मेरा सवाल है वे कि जदों तुसी 7 बंदे पूरे करके उन्होंने हकीका करन वास्ते बच्चा खरीदे उन्होंने ज़िबा करन लगे हो, ये जी 7 बंदियां की तरफों आप दी हदीस ते लफज कित्थे जान गया? आपने फरमाया बच्चे की तरफों 2 जाना ने। तो जो 7 बंदियां दा हो रहा है इन्हां विच फिर वेखिया जाएगा 7 अगर मर्द ने उन्हां दी तरफों 14 जाना ज़िबा हो रही ने
تے تسی ایک جان ذبح کر کے اللہ دے نبی دی مخالفت کر رہے ہو۔ لہذا بڑا جانور اے ذبح نہیں کیتا جائے گا، وہ قربانی دے مسائل نے عید الاضحیٰ دے موقع تے، اور عید الاضحیٰ دے اور عقیقے دے موقع دے مسائل مختلف نے۔ مثال دے طور تے میرے آقا علیہ السلام نے فرمایا جدوں بکرا، چھترا، دمبا، کوئی جانور، اونٹ وغیرہ، آپ نے فرمایا جدوں عید الاضحیٰ دی قربانی واسطے اینوں خریدو، ایدہ کان وڈیا ٹکیا نہ ہوئے، سنگ نہ ٹوٹیا ہوئے، زخمی نہ ہوئے، بیمار نہ ہوئے، کمزور نہ ہوئے، لاگر نہ ہوئے۔ اے شرائط نے قربانی دے جانور دیا۔ ان عقیقے دا جنا جانور ذبح کرنا ہے نا، او دے وچ اے شرائط نہ بھی ہونتے ذبح ہو جائے گا، او دے واسطے شرطاں ضروری نہیں۔ نمبر 2، نبی پاک علیہ السلام نے فرمایا 7 بندے اگر مل گئے نے تو گائے ذبح کر لیں، اور اگر 10 بندے نے اونٹ ذبح کر لیں۔ یہ نبی پاک علیہ السلام نے مسائل دسے نے قربانی دے موقع تے، جڑے اسی فٹ کر لینے عقیقے دے موقع تے لے آکے۔ تو لہذا یہ بات یاد رکھنا، میرے آقا علیہ السلام دی حدیث آپ نے فرمایا بیٹی رب دے وے تے 1 جانور ذبح کرنا ہے، بیٹا دے وے تے 2 جانور ذبح کرنے نے۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام نے اصول دسے نے، اور والدین دی ذمہ داری جو ہے اولاد دے حق اندر آپ نے بیان فرمائیے۔ اللہ اللہ، اس واسطے اے اصول یاد رکھنا۔ اے دے بعد میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، تو آڈے وچوں بہتر او وے جڑا قرآن سکھدا تے قرآن سکھاندا ہے۔ اپنی اولاد نو تعلیم دین دی دینی، دین سمجھانا ہے، قرآن پڑھانا ہے، نادرہ ترجمہ اور احادیث پڑھاؤ۔ کم از کم ہر بچے اور بچی کو اینا علم ہونا چاہیے کہ روز مرہ دے جو مسائل نے انہاں ہوتے کم از کم بچے نو علم ہونا چاہیے کہ میری رات کیمیں گزرنی چاہیے، دن کیمیں گزرنا چاہیے، صبح کینج ہوئے گی، شام کیمیں ہوئے گی۔ کم از کم اینا علم جڑا اپنی اولاد نو سکھانا ضروری ہے۔ مگر بدبختی اسی اپنے پترانو بڑے بڑے کالج اندر، یونیورسٹی اندر ہزارانی لکھاں روپیے لگا کے تعلیم تے سکھلا دنیا سکولاں کالج یونیورسٹیاں دی، مگر ایدہ نقصان سب تو بڑا باپ نو اے ہوندہ ہے کہ جیدوں باپ دنیا تو ٹر جائے نا، اگے باپ دی 4 پائی پئی ہوندی ہے تے پتر نو باپ دی مغفرت واسطے نماز جنازہ بھی نہیں ہوندی۔ کڈی بد نصیبی ہے جس باپ نے دن رات مشقت کر کے پتر نو پالیا پوسا، بچہ جوان ہویا ہے، ساریاں ذمہ داریاں دنیاوی پوریاں کیتیاں نے، مگر آج باپ دی میت سامنے پئیے تے بیٹے نو نماز جنازہ بھی نہیں ہوندی کہ اپنے رب کلوں باپ واسطے مغفرت دی دعائی کر سکے۔ تو آڈیے کالج یونیورسٹی دیاں تعلیمہ پیر دی نوک تے رکھنیاں نے، اگر اس موقع ہوتے بھی اولاد تو آڈے واسطے مغفرت دی دعا نہ کر سکے۔ لاہور دا ایک نوجوان دا واقعہ ہے، باپ فوجی ریٹائر ہے، رب دی طرفوں پیغام موت آیا، باپ فوت ہو گیا، 4 پئی اگے پئی جنازے دیاں صفحاں بچ گئیاں نے، تے نوجوان رو رہے آئے، جنازہ ختم ہویا، سلام پھری، کسے نے دے کندے تے ہاتھ رکھ کے پوچھیا کہ نوجوان جیدو تینوں خبراں پہنچیاں تیرا باپ فوت ہو گیا، ادوں تو اینا نہیں رویا، تیرے باپ دی 4 پائی تیرے سامنے سی، غسل دیتا گیا، کفن پہنایا گیا، 4 پائی جنازہ گاہ تک پہنچائی گئی، اینا تو نہیں رویا جنہ جنازے وچ رویا ہے۔ تے کہن لگا مینوں افسوس ہو رہا سی کہ میرے باپ نے مینوں دنیا دی تعلیم دلوان واسطے
ہزاراں نہیں لکھوں روپیہ لگا کے مینوں اندروں نہیں بیرون ممالک وچوں بھی تعلیم سکھلوائیے، مگر مینوں اپنے تے اپنے باپ دی تربیت تے افسوس ہو رہا سی کہ میرا باپ اج دنیا تو ٹر گیا ہے تے مینوں نماز جنازہ نہیں آندی کہ میں دو جملے کہہ کے باپ لی مغفرت دی دعا ہی کر سکاں۔ علماء کرام الحمدللہ ثم الحمدللہ اپنی اولاد نو دین والے پاسے ہر بندے نو لے آنا چاہیے۔ پچھلے دنوں میرے استاد محترم شیخ الحدیث و تفسیر مصنف کتب کثیرہ حافظ محمد عباس سنجم گوندلوی صاحب رحمت اللہ علیہ دنیا تو رخصت ہوئے تے وصیت کر کے گئے سا میرے بیٹا میرے جنازے تے بڑے بڑے شیوخ الحدیث ہونگے، مفتیان ہونگے، خطبہ ہونگے، علماء ہونگے، طلباء ہونگے، بڑے بڑے لوگ ڈگریاں والے ہونگے، مگر میرا نماز جنازہ تو پڑھانا ہے، میرا نماز جنازہ میرے بیٹے تو پڑھانا ہے۔ اور یقین جانو کہ کسی دا باپ فوت ہو جائے نا جنازہ میں پڑھاواں میرے دل وچ او درد نہیں ہوئے گا جڑا بیٹے دے دل وچ ہوئے گا۔ جڑی دعا بیٹے نے اپنے باپ واسطے کر دینی ہو مولوی تے پیر نہیں کر سکتا۔ اس واسطے کم از کم اپنی اولاداں نو ایتھے تک دے کھڑا کرن واسطے رکھو نا کہ کل اگر نماز جنازہ نہیں پڑھاندے تے کم از کم تواڈے واسطے مغفرت دے دو بول تے جنازے وچ سکھ لین۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرآن دی تعلیم نال اپنی بیٹی تے اپنے بیٹے نو راستہ کرنا ہے۔ اور پھر او حدیث میں نو یاد آئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جس بندے نو اللہ پاک نے بیٹیاں دے کے آزمایا ہے، اللہ نے انہوں 3 بیٹیاں دتیاں نے یا 2 دتیاں نے، ایک روایت دے بقول 1 بیٹی اللہ نے عطا کیتی ہے تے اس بندے نے اس بیٹی دی پرورش اچھی کیتی ہے، اے دی تربیت اچھی کیتی ہے، دین دی تعلیم انہوں دیتی ہے۔ میری سرکار نے فرمایا ہے اے کوئی بیٹی جوان ہو گئی ہے، باپ نے مناسب دین والا رشتہ وے کے اگے نکاح کر دیتا ہے تے کل قیامت دا دن ہوئے گا۔ میرے آقا فرماندے نے میں اللہ دے جنت وچ اس مقام تے ہوواں گا۔ آقا کس مقام تے؟ میرے آقا نے فرمایا سی جدوں اذان ہووے مؤذن سنو نا، اذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول ثم صلوا علیہ۔ میری سرکار نے فرمایا مؤذن جو آندہ او دے پیچھے پیچھے کلمات ادا کر دے جاؤ، جدو اذان مکمل ہو جائے کامل ہو جائے پھر میرے تے درود پڑھو، پھر درود پڑھن دے بعد اے دعا اللہم ربا ہادھی دعوت تامہ اے دعا بھی پڑھیا کرو۔ اللہ دے نبی پڑھن دا فائدہ کی ہوئے گا؟ آقا فرماندے نے جیڑا بندہ اے دعا کرے گا نا او دے حق اندر کل قیامت والے دن میری شفاعت واجب ہو جائے گی، اور اللہ تواڈی دعا دے ذریعے اللہ مینوں ایک جنت وچ مقام محمود ہے۔ آقا فرماندے نے او اللہ صرف ایک بندے نو عطا کرے گا، اور میں امید رکھنا کہ اللہ او تواڈے نبی محمد علیہ السلام نو عطا کرے گا۔ اونو حدیث نال ملائیے میرے پیغمبر مقام محمود تے ہونگے جتھے نبی بھی نہیں ہونگے اللہ دے رسول بھی نہیں ہونگے۔ میری سرکار نے فرمایا ہے لوگوں جڑا دنیا دے ہوتے اللہ دی رضا لئی اپنی بیٹی دی تربیت کرتا ہے انہوں تعلیم دین دے دیندہ ہے۔ آپ فرماندے نے جے میں اے 2 انگلیاں کٹھیاں نے، آقا فرماندے نے او میرے نال رب دی جنت وچ میں کٹھے ہوئے گا۔ اولاد دی تعلیم تربیت کرن دے نال اللہ کنہ مقام کل قیامت والے دن عطا کر دیں کے۔ اور اگلا حق والدین دی ذمہ داری قرآن نے بیان کیتی ہے، فلا فرمایا وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشِيَّةَ إِمْلَاقٍ۔ اللہ فرماندے نے اپنیاں اولاداں نو بھوک دی وجہ تو قتل بھی نہیں کرنا۔
ایک دے صورت تکویر اندر اللہ پاک نے حکم دیتا ہے نا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا او ظالم جنہاں نے بچیاں زندہ قبر دے اندر درگور کیتیاں انہاں کلوں سوال کیتا جائے گا متکبراں کلوں آؤ اج میری عدالت وچ کھڑے ہوو نا دنیا تے تواڈے ہاتھ کھلے ساں جیدے تے دل کردہ سی ظلم کر لیندے سو آج متکبرو وامتاز الیوم ایوہ المجرمون آج میری عدالت دے وچ کھڑے ہو کے مینوں جواب دے وہ اپنیاں بیٹیاں نو زندہ کیوں درگور کیتا جے اللہ رب العالمین اینا ظالم لوگاں نو اپنی جہنم وچ سوٹ دین گے تے اس مقام تے اللہ فرماندے نے اپنیاں اولاداں نو بھوک دی وجہ تو قتل نہیں کرنا اے دے وچ صرف بیٹیاں دا تذکرہ نہیں بیٹیاں دا بھی تذکرہ ہے صرف بیٹیاں نہیں بیٹے بھی موجود نے اخباراں پڑھو نیٹ دے اتے خبراں آئے دن شائع ہوندیاں نے فلاں باپ نے گھر دے اندر غربت دی وجہ کر کے بھوک گھر وچ بھنگڑے پئی پاندی سی باپ نے کی کیتا خودکشی کر لئی باپ نے کی کیتا اولاد نو قتل کر دیتا ماں نے کی کیتا اپنے سمیت اولاد نو نہر وچ ڈبو لیا کیوں بھوک دی وجہ کر کے دن اوکھے سوکھے آوندے نے رب دی طرفوں اور ایک بات یاد رکھنا انسان تے امتحان آزمائش اس وقت آوندی ہے دل قلبی دکھ جڑے نے اس وقت آوندے نے جیدوں اس بندے نو اللہ اپنا قرب عطا کرنا چاہتا ہے ساڈیاں بیبیاں بھیناں بازار جاندیاں نے نا ہوں تے رواج ہی نہیں رہا ہوں تے سبزیاں آلو چکن جو بھی پکنا پریشر کوکراں وچ گلنا سڑنا مگر وہ وقت سی ایک مٹی دیاں ہانڈیاں خریدنیاں تے ساڈیاں بیبیاں بھیناں نے کھڑکا کے ویکھنیاں چنگی طرح کہ صحیح نے تے جے او بیبیاں بھیناں چنگی طرح برتن کھڑکا کے ویندیاں سن تے میرے رب دا کوئی حق نہیں جنہیں اتنا بڑا جنت عطا کرنا تے بغیر تینوں امتحان تے ازمائش دی عطا کر دینا اے یاد رکھنا اللہ دے دین واسطے اللہ دی قسمیں جننے کو دل نو دکھ دے گا برداشت کرنا صبر کرنا تو آڈا کام میں اللہ تو آڈا انہی نگران بھی ہوئے گا تے اپنا قرب بھی عطا کرے گا بندے نو دل برداشتہ نہیں ہونا چاہیے دا کہ ویکھو جی گھر دے اندر ہن ٹکر نہیں پک رہا کدھر لے کے جائیے اولاد دی بھوک نہیں ویکھی جاندی اولاد نو صبر کرنا بھی سکھلائیے تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اولاد نو بھوک دی وجہ تو قتل نہیں کرنا اور پھر ایک بات یاد رکھنا جیڑا بندہ اپنیاں بیٹیاں یا بیٹیاں نو بھوک دی وجہ تو ماں قتل کرے یا باپ قتل کرے میرا سوال ہے ذاتی کہ جے 5 دھی پتر نے اونا دا رزق گھر وچ نہیں سی اونا نو قتل کیتا کہ کھانا گھر وچ نہیں سی کوئی مائی باپ ایسا ہے کہ جنہاں دے گھر وچ کھانا ہوئے تے اولاد تو پہلے کھا لین آپ ماں باپ بھوک برداشت کر لیندے نے اولاد دا اے معاملہ برداشت تے جے اونا نو نہیں ملیا اونا نو قتل کیتا ہے تے قتل تے سونیاں تینوں بھی کرنا چاہیے دا کھادا تے تو بھی کچھ نہیں گھر اندر بھوکھا دے تم ہی مجوس ہے اس واسطے بھوک دی وجہ کر کے میرے آقا علیہ السلام نے فرمایا کسے نو قتل کرنا بیٹی یا بیٹے نو قتل کرنا نہیں کرنا کبیرہ گناہ ہے اور اگلی بات میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک اصول کہ اپنی اولاد نو قتل نہیں کرنا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک اصول بیان کیتا آقا فرماندے نے جیدوں اپنے رب کلوں اولاد دے حق وچ منگنی ہے تے نیک دعا منگنی ہے آپ نے فرمایا 3 بندے ایسے نے جنہاں دی دعا اللہ رد نہیں کردا ایک مسافر ہے ایک بیمار ہے ایک والدین نے
تے میرے آقا فرماندے نے جیدوں اے دعا کردے نے ایک روایت دے اندر مسافر دے لفظ بھی ہوندے نے آپ نے فرمایا جیدوں والدین اپنی اولاد دے حق وچ دعا کردے نے اللہ اینا دے اٹھے ہاتھ خالی موڑ دئی نہیں اے دی ایک مثال سن لو حضرت امام بخاری رحمت اللہ علیہ جنہاں نے او صحیح البخاری لکھی حدیث دیاں جنیاں کتاباں نے ساریاں کتاباں دی سردار کتاب بخاری قرآن دے بعد اس حدیث دی کتاب دا مقام ہے حضرت امام بخاری دے والد محترم بچپنے اندر ہی فوت ہو جاندے نے تے امام بخاری دی والدہ نے اے ذہن بنا لیا کہ میں اپنے بیٹے محمد بن اسماعیل نو اللہ دے دین دا عالم بنانا تے رب دیاں مرضیاں آنکھ دی کو مرض ایسی لگ گئی امام بخاری رحمہ اللہ دیاں کھیاں ضائع ہو گئیاں تے ماں نو بڑیاں فکراں لگیاں نے ماں فرد نماز تے پڑھ دیئے مگر تہجد نماز دے اندر ماں پچھلے پیر اٹھ گئے تے رب کے دعاواں کر دیئے آندھی عرشاں والیا میں تیرے نال وعدہ کیتا ہے کہ میں اپنے بیٹے نو دنیا دا تاجر نہیں بناواں گی کوئی کاروباری نہیں بناواں گی میں اپنے بیٹے نو تیرے دین دا خادم تے مجاہد بنانا چاہنیاں عالم بنانا چاہنیاں عرشاں والیا اپنی رحمت نال میرے بیٹے دیاں اکھیاں دی بنائی واپس لوٹا دے کئی مہینے ننگ جاندے نے ماں نے رب دا در چھڑیا اسی بڑا دل برداشتہ ہو جانے کئی بندے ہوندے نے مولوی جی کو ایسا وظیفہ دسو فلاں پریشانی آ گئی ہے آنکھوں نا جی ایس پریشانی لی اے عمل قرآن نے دسیا حدیث وچ اے دعا موجود ہے یہ تے اسی ہو رہے کنے واری کر چھڑی ہے اے دعا سی پتہ نہیں کنے واری پڑھی ہے مگر اثر نظر نہیں آیا اثر کیوں نظر نہیں آندا اسی اپنے رب دی رحمت پر امید نہیں رہندے میں پہلے ابتدا میں عرض کیتا حضرت ابراہیم علیہ السلام نے 90 سال دی عمر تک کموں پہ جا کے رب کو دعا کرتے رہنے ساڑھے جے نہیں ساں 3 سال 5 سال ہاتھ اٹھائے رب کے نا امید ہو کے گھر بہ گئے ان اللہ دا معاملہ ہے جو انہیں عطا کرنی ہوگی ٹھیک ہے نہیں تے نہ صحیح ساڑھا رویہ رب کو منگن دا اے وے نا امیدی مگر حضرت امام بخاری رحمہ اللہ دی والدہ دا رب تے توکل تے بھروسہ تے امید نہیں ہے تہجد دے ویلے ماں اٹھ دیئے تے رو رو کے دعاواں کر دیئے عرشاں والیا میرے بیٹے محمد بن اسماعیل نو اکھاں دی بنائی عطا کر دے ایک دن ماں رو کے نا تے اللہ کو دعاواں کر رہی ہے اللہ پاک نے غنودگی نو بھیجیا حضرت ام محمد بن اسماعیل لیٹ جاندیاں نے نیند آ جاندی ہے تے نیند دی حالت وچ جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام نہ ملاقاتاں ہوئیاں اللہ دے نبی ابراہیم علیہ السلام ملے آپ فرمان لگے بی بی جیڑیاں دعاواں تو کئی روز ہو گئے نے رب کولوں منگ دیاں اللہ نے تیری دعا نو قبول فرما لیا ہے امام بخاری دی والدہ اٹھیاں جا کے حضرت اپنے بیٹے دے چہرے تو کپڑا ہٹایا تے بیٹے دی اکھاں تے خارش ہوندی ہے حضرت امام بخاری نے اکھاں تے خارش کیتی تے اللہ پاک نے کھوئی ہوئی بنائی اللہ نے عطا کر دیتی ہے کیونکہ ماں دی دعا اللہ پاک رد تے کرنی کس نیت نالے کہ نبی علیہ السلام نے فرمایا کہ والدین دی دعا اللہ رد کنے فرمایا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اور مسلمان دا ایتھے عقیدہ ہونا چاہیے اے زمین جی دے تسی چل پھر رہے ہیں نا اے ٹکڑے ٹکڑے ہو سکتی ہے اسمان ٹوٹ سکتا ہے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے آنا میرے نبی دی بات غلط نہیں ہو سکتی ساڑھے ایمان اندر فرق آ سکتا ہے اللہ دے پیغمبر دی بات غلط نہیں ہو سکتی کامل یقینہ جیدوں بھی دعا کرو گے اللہ قبول فرما لے گا اللہ اس واسطے ماں باپ نو چاہیے اولاد دے حق اندر جیدوں بھی دعا کرن اچھی کرن ناراض ہو کے بھی اپنی اولاد نو بد دعا دینی بد دعا نہیں دینی
साड़ियाँ ते बीबियां भैनां मावां पता की करदियां, थोड़ा जा औलाद सतावे ना तो आखणगियां तेरा जिंदा तू वापस ना आवे, तेरा जनादा ही अल्लाह करे वापस मुड़े, तू मर जाए तू तबाह हो जाए, तेरा एक्सीडेंट हो जाए तू तबाह हो जाए। मेरी माँ बहन कदी सोचा कि अल्लाह पाक ने तेनू मुकाम की अता कीता है, अल्लाह दे हाँ तेरी अहमियत कितनी है। अल्लाह ने इतना बड़ा कीमती जन्नत तेरे पैरां दी खाक तो कुर्बान कर दिता है। तेरी जुबान ते उस वक़्त अग दे कोले क्यों ना आए जिस वक़्त तू अपनी औलाद दे बारे ऐसे जुमले बोले। और याद रखना, अगर माँ दुआ करे रद्द नहीं होंदी, अल्लाह दी कसम है जे बद दुआ करे तो रब वो भी खाली नहीं जे मोड़ता। सहीहुल बुखारी अंदर हजरत वली जुरैज रहमतुल्लाह अलैह दा वाक़या इशारा मैं कर दिता। रब दा वली कखां दी कुली ला के अल्लाह अल्लाह करने वाला, मगर माँ ने बद दुआ दी है। माँ ने जेड़े जुमले बोले ने ना वो लफज बा लफज नहीं, हरफ बा हरफ अल्लाह ने पूरे कर दिते। इमाम काबा शेख अब्दुल रहमान सुदैस हाफिज़हुल्लाह ताला उन्हां दे बारे मारूफ वाक़या कि माँ का एक मौके ते दिल दुखिया। साड़ियाँ मावां ते बददुआ करदियां ने जड़ियां मैं पहले दसियां ने, मगर उस माँ का रब दी वलिया का दिल दुखिया ते उन्हें अपने पुत्र दे मरण ते एक्सीडेंट ते जनादे दियां दुआवां नहीं कीतियां, बल्कि दिल दुखिया ते आंदी है वे अब्दुल रहमान तू मेरा दिल दुखाया, जा तेनू अल्लाह इमाम काबा बनावे। गुस्से अंदर आके भी मेरी माँ भैन औलाद दे बारे बददुआ ना करी। फिर तेरी बेटी जवान हो जाए जिदा खास करके बचपन तो लैके शादी तक बाप नाल नहीं तेरे नाल रिश्ता मुंसलिक रहा, तू ओदी ऊंच नीच उत्ते बददुआवां कीतियां। अज बच्ची अगले घर में जाके परेशान हो रही है, तू तहज्जुदा पढ़ पढ़ के दुआवां कर रही है। यदी बुनियाद वेख, जड़ियां दुआवां नहीं बददुआवां कीतियां नहीं अल्लाह ने वो पूरियां कर दित्तियां ने। इस वास्ते वालिदैन दी दुआ जिंदगी अंदर कदी ना कदी किसी ना किसी मौके ते पूरी हो के रहेगी। जे बददुआ दी तो भी किसी ना किसी मौके ते पूरी हो के रहेगी। माँ ने इन्ने लफज कह दिते, अब्दुल रहमान जा तेनू अल्लाह काबे दा इमाम बनाए। आज शेख अब्दुल रहमान सुदैस खाने काबा दे इमाम है ने कि नहीं? बुनियाद की है माँ दी दुआ। इस वास्ते माँ कल दुआ लैनी है, सुनियो बददुआ नहीं लैनी। और एक वाक़या मैं इशारतन बयान कर दिया कि जेड़े तुलाबा ने खास करके मुदारस मसाजद दे और कॉलेज यूनिवर्सिटियां दे जेड़े बच्चों का ज़हन जड़ा है ना तेज़ नहीं काम नहीं करता, माँ बाप का हक है उन्होंने वास्ते भी दुआ करन। अगर दुआ करन ना माँ बाप अगे औलाद नेक होवे ते रब वेखो तरक्की किवें दिंदा है, दिलो दिमाग दी खिड़कियां किवें खोलदा है। सियालकोट दी सरजमीन ते एक इमामुल असर हजरत मौलाना इब्राहिम मीर सियालकोटी रहमतुल्लाह अलैह गुजरे ने। आप आलिम ते बहुत बड़े सन मगर हाफिज़े कुरान नहीं सन। ते माँ ने रमज़ान दा महीना आया ते दिल दा इजहार किया, वे इब्राहिम पुत्रा मेरा भी दिल करदा सी कि तू आलिम ते बन गया, कुरान दा हाफिज भी होंदा, मुसल्ले ते खलो के कुरान पढ़दा ते मैं तेरे पिछे खलो के कुरान सुनदी। किड्डियां नेक मावां सन। हूँ तो साड़ियाँ मावां दा ज़हन ही मेरा पुत्र वकील बने, फौजी बने, पुलिस अंदर भर्ती मिल जाए, जज बन जाए, पटवारी बन जाए। पुछो माँ जी जो नीयत की सी पूरी हो गई है? अल्हम्दुलिल्लाह। ये तनख्वाह किन्नी कु है? ये तनख्वाह मौलवी साहब कुछ ना पुछो, तनख्वाह कुछ नहीं, उंज अल्लाह दी खैर है, उंज बरकत बड़ी है। क्योंकि जिस ज़हन नाल तलीम दिलवाई जाती है फिर उतों खैर रिश्वत के तौर पर पैंदी जाती है। ये भी हक जे वाले दैन दा कि अपनी औलाद नूं हराम तो महफूज रखन।
طبقات ابن سعد اندر میں ایک واقعہ پڑھیا، نبی علیہ السلام دے ایک صحابی اسلام قبول کرن تو پہلے یہودیاں دے بہت بڑے عالم سن، حتیٰ کہ میرے آقا مکیوں ہجرت کر کے مدینہ گئے، اس صحابی نے سب تو پہلے آپ دا خطبہ سن کے نقل کیتا ہے، اور میرے آقا علیہ السلام کو یہودیاں دی طرفوں مناظر بن کے میرے آقا نال مکالمہ کرن مناظرہ کرن آئے نے، اللہ پاک نے ہدایت دے دی تھی، مسلمان ہو گئے، تے ایک صحابی ہے، وہ صحابی نے اپنے بیٹے نو انہاں کول تعلیم دین دی سکھن واسطے بھیجیا ہے، تے جدوں انہاں دا بیٹا انہاں کول آیا نا، تے جس علاقے وچ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ رہ رہے نے، اس علاقے اندر سود دا کاروبار بڑا ہے، ہر ایک تو دوجے کار وچ سودی کاروبار ہے، جیدے بارے میرے اللہ نے فرمایا ہے کہ سود دا کاروبار کرن والے رب نال جنگ کر رہے نے، اور پھر یہ وچ گناہگار پتہ کنے نے؟ سود دین والا، لین والا، لکھن والا، گواہ بنن والا۔ اور اس ترقی یافتہ ملک اندر اے دے علاوہ جتنیاں ترقیاں اس دے متعلقہ ہو چکیاں نے، جننے بھی بندے ملوث نے سارے اکو تسبیح دے دانے نے۔ آپ نے ایک حدیث اندر لفظ نے کہ اے دا گناہ میرے نبی نے دسیا ہلکے تو ہلکا، اور بلوغ المرام حدیث دی کتاب اندر میرے آقا علیہ السلام نے فرمایا ہے جیڑا سودی کاروبار کردہ ہے، سود لیندہ دندہ لکھدہ گواہ بندہ کسے صورت وچ بھی اندر شامل ہو گیا ہے، میری سرکار نے فرمایا ہے وہ اینا بڑا گناہگار رب دے کاغداں وچے کہ جے میں انہیں 36 مرتبہ اپنی ماں نہ زنا کیتا ہے۔ اسی سود نو گناہ ہی نہیں سمجھتے، اور پھر انہوں اس دور وچ بڑا حلال طریقے نال انہوں حلال کیتا جاندہ ہے۔ دیکھو جی کر کرا کے، خیر میرا مضمون نہیں تو میں عرض کر رہا، اللہ پاک سانو سود جیسی لعنت محفوظ فرمائے۔ اس قبیلے اندر سودی کاروبار بڑا ہے، تے حضرت عبداللہ بن سلام آن والے اپنے شاگرد نو تعلیم دین تو پہلے پابند کر دینے، بیٹا اس قبیلے اندر رہنا تے کسے بندے کلوں درم و دینار نہیں لینا، کو کھانا دے تے کو لقمہ نہیں کھانا۔ استاد جی وجہ کیے فرمایا کہ ان حالات استاد محترم نے آگاہ کیتا کہ تے سودی کاروبار حرام کاروبار ہوندہ ہے، لہذا تو حرام دا لقمہ لینا بھی نہیں، تینا کو کھانا بھی نہیں، درم نہیں لینا، دینار نہیں لینا۔ اس شرط دے ہوتے اس استاد شاگرد دے درمیان فیصلہ ہو جاندہ ہے، پھر تعلیم واسطے بیٹھے گے، مگر افسوس ہے آج مدارس دے اندر بھی اس چیز دی بالکل چھانٹ نہیں کیتی جاندی۔ مدرسیاں دے باہر ویکھے جاندے نے، ووٹ لگے نے، بینر لگے نے، فلیکساں لگیاں نے، صدقہ خیرات عشر وغیرہ جمع کروائے، اور دین والا جس شک وچ مرضی آ جائے، بڑے تو بڑے شیخ الحدیث تے بڑے تو بڑے مفتی نے کدی پوچھیا نہیں کہ آن والی کمائی حلال ہے یا حرام ہے۔ اور پھر اینا چیزاں دیاں کتائیاں دی وجہ کر کے ساڑھے مدارس دے طلباء دی تربیت اندر بہت زیادہ فرق آ جاتا ہے کہ جدوں رکم مدرسے اندر بہ کے قرآن و سنت دی تعلیم حاصل کر دیا، حلال حرام وچ فرق نہیں کرنا۔ میں معذرت نال عرض کرانگا پھر ساڑھے پیٹ وچ حرام لقمے جا کے قرآن و سنت دی خالص تبلیغ کرنے واسطے کون سانو کھڑا کرے گا؟ والدین دا حق ہے کہ اپنی اولاد نو نیک کمائی کما کے اپنی اولاد نو کھلائے۔ میں نو یاد آیا شاعر مشرق علامہ اقبال رحمت اللہ علیہ، کون آپ دے نام تو واقف نہیں؟ آپ دے والد محترم سود دے کاروبار نہ منسلک سن، تے جدوں آپ دی ولادت ہوئی نا تے آپ دی والدہ محترمہ نے اپنے شوہر دی کمائی وچوں اپنے بیٹے نو کدی حرام دا لقمہ نہیں کھلایا، بلکہ اپنے زیورات جو گھر اندر اپنی ذاتی پونجی سی او بیچ کے ایک بکری خرید کے او دا دودھ پلایا، اپنا ذاتی دودھ بھی بیٹے نو نہیں پلایا۔
تاکہ آن والے وقت اندر میرا بیٹا نحوست نہیں بلکہ میرے گھر وچ اللہ دی رحمت بن کے رہے گا۔ جدو اس قدر اسی اپنی اولاد نو حلال کما کے کھلاواں گے پھر انشاءاللہ ساڑی اولاد نیک بھی بنے گی تے حق بات کہن والی بھی بنے گی۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایک صحابی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ آئے، اس متعلقہ ایک حدیث سماعت فرمائیے گا۔ نبی پاک علیہ السلام کو حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ آئے، کہنے لگے سونیاں مینوں کوئی ایسا عمل دیو جیڑا عمل میں کراں تے میں ادھروں دعا کراں تے میری دعا اللہ قبول کر لے، رد نہ کرے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا سعد آپ نے رب کلوں جدو دعا کرنی ہے نا تے اے عمل کرنا ہے کہ اپنے پیٹ وچ حرام لقمہ نہیں جان دینا۔ اے حدیثہ علماء کلوں سندے رہندے ہو نا، ایک لقمہ حرام دا حلق تو نیچے چلا جائے تے 40 دن تک نماز قبول۔ ایک روایت اندر ہے کہ 40 دن تک نماز ہی نہیں، کوئی کولی مالی بدنی عبادت قبول ہی نہیں ہوتی۔ وہ 40 دنوں میں تیرا عمرہ، حج، زکوٰۃ، عشر، صدقہ خیرات، نمازاں، فرض نوافل جڑے بھی آ چکے نے، اللہ پاک تیری عبادت کسے قسم دی قبول ہی نہیں فرمائے گا۔ میرے نبی نے اتنا محتاط کیتا ہے، مگر اسی آج اپنی اولاداں دی کمائی نہیں ویکھی، اولاداں دی چھڑ کے کدی اپنی آمدن تے غور نہیں کیتا۔ ٹھیک ہے مولویاں دا کام میں دسنا، عمل کریے نہ کریے ساڈی مرضی ہے، گھر دا نظام نو نہیں چلتا اس طرح۔ میرے سونیاں میرے رب نے صاف کہہ دیتا ہے کہ اپنی اولاداں نو بھوک پیاس دی وجہ کر کے گھر دے فاقے دی وجہ کر کے قتل نہیں کرنا۔ یہ فاقے کدوں آن گے جدو اسی رزق حلال دی تلاش وچ ہوواں گے۔ امتحان ازمائش ادو بندہ حقدار بندہ ہے جدو رب نہ تعلق مضبوط ہوئے گا۔ اس واسطے میں عرض کر رہا ہوں، حضرت امام الحسن مولانا ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ دیاں والدہ نے اپنا اظہار اپنی تمنا باپ بیٹے دے سامنے بیان کی تھی، میرے بیٹے میرا دل کرتا ہے تم ہی حافظ قرآن ہوئے مسلح تے تو قرآن پڑھے میں تیرے پیچھے قرآن سنا۔ تے حضرت ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ فرماندے نے اما جان جے واقعتا نہیں تو آڈا دل کرتا میں حافظ قرآن بن جاواں، اللہ اللہ پھر انج کرو رب کے 2 نفل پڑھ کے دعا توسی کر دے جاؤ تے قرآن میں یاد کرنا شروع کر دینا۔ ماں دی روٹین روزانہ 2 رکعت نفل پڑھ کے نا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین دے تحت ماں نے 2 رکعت نفل پڑھنے، رب کے 2 رو کے دعا کرنی۔ اللہ نے بیٹے دا شرح صدر اینا کرنا کہ حضرت میر سیالکوٹی نے صبح بہ کے پہلا سپارہ شروع کرنا اور شام نو مسلح تے کھلو کے پہلا سپارہ سنا دیتا، دوسرے دن دوسرا سپارہ، تیسرے دن تیسرا سپارہ، حتیٰ کہ رمضان گزر گیا جتھے لوگاں نو عید دے چند دیاں خوشیاں نے، ماں نو 2 خوشیاں نے، ایک عید دے چند دی خوشی ہے، ایک پتر دے قرآن حافظ بنن دی خوشی ہے۔ اس واسطے والدین نو چاہیے اپنی اولاد دے حق اندر نیک دعا کرے۔ یہ میں عرض کیتا ہے یہ بھی اصول ہے، والدین دی ذمہ داری ہے۔ پھر اگلا اصول اللہ دے قرآن نے بیان کیتا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ بات جدوں کرنی ہے سچی کرنی ہے، غلط بیانی اپنے کاروبار وچ بھی جھوٹ نہیں بولنا تے اولاد نو بھی جھوٹ نہیں سکھلانا۔ حالانکہ او آیات نے جیڑیاں عقد دے موقع تے نکاح دے موقع تے امام صاحب نے نکاح پڑھاندیاں پڑھیاں نے، اور اس بات دی ترغیب دیتی گئی ہے کہ زندگی دا آغاز کرنا ہے آج تو اور انتہا تک اپنی زندگی اندر اپنی زبان تے جھوٹ نہیں لے آنا، ہمیشہ سچ بولنا ہے۔
ਇਹਦਾ ਵਾਕਿਆ महबूब सुबहानी शेख अब्दुल कादर जिलानी सब को रहमतुल्लाह अलैह। आप दी वालदा ने एक सफ़र ते आप रवाना किया। आप दी आस्तीन अंदर ना कुछ रकम सिलाई कर दी ताकि रस्ते अंदर एक गिरन भी ना गुमन भी ना, अगर कोई डाकू मिल जाए तो ये रकम तलाशी के बावजूद बच जाए। मगर अल्लाह पाक ने इस मामले पिछे हज़ारों लोगों दी तकदीरां बदलनियां सन। शेख अब्दुल कादर जिलानी रहमतुल्लाह अलैह सफ़र अंदर ने डाकू पै गए, उन्हें सारा काफला लुट लिया तो वेख्या ये छोटा जिहा बच्चा है, ये कोल की हो सकता है। एक ने आख्या हो सकता कोई रुपये को 4 हथ लग ही जाने दी, तलाशी दे लवो। तलाशी लैके फारग होए तो हज़रत पीर साहब दे कोल कुछ भी मिलिया। फिर अगली गल सुनन वाली, उन्हें आख्या बेटा तेरे कोल कुछ पैसा है, कोई दिरमो दिनार तेरे कोल मौजूद है? तो बेटा कहन लगा हाँ जी, मेरी माँ ने आस्तीन दे अंदर मेरे पैसे छुपाए ने, इन्हां डाकुआं ने सिलाई खोली तो बिचों अच्छी खासी रकम वसूल की। तो उन्हें क्या बेटा असी तेरी तलाशी लईए, तेरे कोलों कुछ नहीं सी निकलिया, तो तू इस गल दे उत्ते खामोशी इख्तियार कर दिंदा, झूठ बोल दिंदा। ते पीर साहब फरमान लगे मेरी वालदा ने घरों निकलदियां नसीहत की जी, बेटे आज जान जांदी है ते जावे, झूठ बोलना, झूठ नहीं बोलना। माँ ने सच सिखाया ते असर किन्ना होया, जिन्ने डाकू सना सारे उत्ते असर होया। सारे ने पक्की सच्ची तोबा करके सारा लुटिया काफला भी वापस दे दिता और हमेशा वास्ते रब दे दुश्मनां दी सफ विचों निकल के अल्लाह दे मतीओ फरमा बरदार बन के अपनी औलाद नूं ये भी तबलीग करनी है कि झूठ नहीं बोलना, हमेशा अपनी जुबान ते सच रखना, धोखा नहीं किसी ना करना, फरेब नहीं करना, फ्रॉड नहीं करना, दिल विच कुछ दे उतों होर रख के मुनाफकत नहीं करनी। अंदर बाहर जिस्म दा एक जैसा इंसान दा होना चाहिए। और याद रखना उत्ते असी जिन्नी मर्जी सफ़ेद काटन पाइए, जिन्ने मर्जी सफ़ेद कपड़े पाइए, मुँह साफ करके रखिए, धो के रखिए, जिन्नी मर्जी ज़ाहरी अंदर असी पकीज़गी रखिए, अगर दिल साफ नहीं तो रब नूं तेरी ज़ाहरी सजावट बनावट की कोई ज़रूरत नहीं जब तक तेरा दिल साफ ना होया। अपने कपड़ियां ते दाग नहीं लगन दिंदा, चेहरे ते दाग नहीं लगन दिंदा। इस तरह सोनिया कोशिश करया कर अल्लाह साडे दिलां नूं भी पाक ते साफ रखे। तो ये चंद असूल सन जिहड़े औलाद दे हक अंदर मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु सलाम ने सिखलाए ने और कुरान की रोशनी के अंदर मैं बयान किए ने, तारीख दे कुछ वाक़यात रख के ताकि मसला बिल्कुल वादे हो जाए। असी इन्हां चीज़ों को सामने रख के अपनी औलाद की तरबियत किताब और सुन्नत के मुताबिक कर सकीए। अल्लाह दे हजूर दवा है कि अल्लाह पाक जिन्होंने औलाद अता नहीं की, अल्लाह उन्होंने मिठा मेवा अता करे, जिन्होंने अता की इस औलाद नूं अल्लाह पाक दीन दा खादिम बनाए, इस्लाम दा मुजाहिद बनाए। फिर साडी जिंदगी अंदर और साडे मरण तो बाद साडियां औलादां उस वक्त ही सदका जारिया बन गियां कि जदों अपनी औलाद नूं दीन वाले पासे लैके आवांगे। अल्लाह को दुआ है अल्लाह पाक दुनिया की तालीम दे नाल नाल सानू दीन की तालीम खुद भी सीखण दी और सिखलाण दी अल्लाह तौफीक अता फरमाए। सुबहानक अल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका व अतूबु इलैक।